سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیًا مظہر العجائب، تجدہ عوناً لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا سیدتی اغیثینی یا رب الحسین، بحق الحسین، اشف صدر الحسین، بظہور الحجۃ القائم آل محمد۔ الٰہی اہتمام مجلس قبول فرما۔ حاضرین و سامعین، بانیان و معاونین دے رزق، جان، مال، عزت، آبرو وچ وسعت و برکت عطا فرما۔ ان اللہ بذات الصدور، اس بارگاہ جتنے ٹرائن ہر کہیں دے، میرا مالک اللہ دل دیاں حاجات پوریاں فرما۔ پردے چ عزت آلیاں ماواں بھیݨاں تشریف فرمائن، میرا مالک اللہ کوئی دل اچ حسرت رکھیندین، بی بی the عزت و عظمت دا واسطہ ای قبول فرما۔ بانیان کوں وسیع رزق عطا فرما۔ حاضرین دے میں سمیت گناہان کبیرہ و صغیرہ معاف فرما۔ آخری دعا، مومن موالی عزادار دے دل دی صدا، بقیۃ اللہ حجۃ الخدا۔ میرا مالک ساݙے 12ویں شہنشاہ دا جلدی ظہور فرما۔ شہنشاہ دی آمد تے بآواز بلند صلوات پڑھو۔ مولا تہاݙے اس بارگاہ اچ ٹرایا قبول فرماوے۔ کوئی زیادہ لمبا نہیں پڑھنا، بڑا اختصاراً و اجتمالاً حاضری، ما بعد کثیر تعداد اچ ذاکرین عظام تشریف فرمائن۔ ہکو جملہ مودت دا تے قریب توں ہک سطر مصائب دی۔ اساں عزاداراں کوں، توجہ میرے آلے پاسے کرݨی خدارا، اساں عزاداراں کوں گھرانہ محمد و آل محمد نال محبت نہیں، مودت ہے۔ قرآن دی آیت ہے، بسم اللہ الرحمن الرحیم، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ مالک مودت منگی ہے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مودت دا ایک جملہ سݨو، حجاج بن یوسف دا دور ہے، اے بے غیرت تخت تے بیٹھا تے ایں آکھے، جݙاں دا میں گورنر بݨا نا، لوگاں علی علی کرݨا چھوڑ ݙتے۔ ایندے سامݨے ایک وزیر کھڑا تھیا، اوں آکھے، غرور نہ کر، تکبر نہ کر، علی کوں مٹاوݨ آلے مٹ ڳئن، علی وت وی زندہ ہے۔ اوں آکھے، کیویں؟ اوں آکھے، علی دی ملنگݨی ہے۔ ناں کے ہئی اوندا جی؟ حر سعدیہ۔ اوں آکھے، 24 سال تھی ڳئے نی، ہک لمحہ ایسا نہیں کہ اوندے منہ چوں نہ نکلا ہووے، یا علی۔ یا علی۔ بڑی مہربانی۔ اوں آکھے، ہر ویلے علی علی کریندی ہے تے مرد نی وی مستور ہے۔ ڳل میݙی مک ڳئی ہے، بڑا سوہݨا سݨو وے۔ زہرا دے ٻچڑے تہاکوں ٻہوں ݙیون۔ اوں آکھے، اونکوں جلدی گرفتار کرو۔ چاچا جی، فوج اوندے دروازے تے آئیاں، دق الباب کیتا۔ علی دی ملنگڑی دا انداز ݙکھائے، معرفت آلی آئی، مودت دل اچ رکھیندی آئی۔ ایویں فوج دو ݙیکھ کے آہدی ہے، کیویں آئے وے؟ فوج آلا آکھے، اساں تیݙی شکایت سݨی ہے۔ مسکرا کے آہدی ہے، علی آلاں دیاں شکایتاں نہیں ہوندیاں۔ اوں آکھا، گورنر آکھا، میں سݨے کہ توں علی کوں فلاݨے فلاݨے توں اچا منیندی ہیں۔ مسکرا کے آہدی، عقل دا علاج کرا، ایݙی پاڳل نہ تھئی کہ نجس لوگاں دا تطہیر آلے گھرانہ نال مقابلہ۔ اوں آکھے، علی نال کتنی پیار کریندی ہیں، کتنا مودت کریندی ہیں، مک ڳئی ہے میݙی پڑھائی۔ اوں آکھے، اے تلوار جیڑھی ہتھ اچ چائی کھڑے ہیں، جیندے نال تیں شیعان حیدر کرار کوں جنت اچ بھیڄے، اے میݙی گردن تے رکھ تے وت پچھ علی کوݨ ہے؟ ایں آکھے، توں کیا آکھسیں؟ ایں آکھے، توں میݙی گردن تے تلوار رکھیسیں، توں سمجھیسیں ݙر ڳئی ہے۔ میں آکھساں، ہک پاسوں آدم توں گھن کے عیسیٰ تائیں نبی کوں کھڑا، ہک پاسوں میݙے مرشد علی کوں کھڑا، تلوار میݙی، تلوار تیݙی میݙی گردن تے ہوسی۔ میں وت وی مسکرا کے آکھساں، آدم توں گھن کے عیسیٰ تک سب رعایا ہن، میرا مرشد علی انہاں ساراں دا سردار ہے۔ یا علی، بڑی مہربانی جی، بڑی مہربانی جی، تہاݙی حیاتی ہووے جی۔ جے دنیا ایں گھرانے دی شان سمجھ ویندی، وت علی دیاں دھیاں شام نہ ڳئیاں ہوون ہا۔ مرحبا بھائی، مرحبا۔ وقت نہیں، ذاکری دنیا دا ایک بہت ہی منفرد نام، میرے پسندیدہ ذاکر، میرے وݙے بھائی الیاس رضا صاحب تشریف فرما ہو ڳئن۔ انہاں کول ہی دعا، تہاݙے کول ہی دعا گھنݨی ہے۔ 7 ݙینہہ میݙی سیݨ، میں سارا حصہ چھوڑ ݙتا ہے، شام اچ بھرا دی عزاداری کیتس۔ آیت اللہ دست غیب لکھیندن، 25,000 مستور میݙی سیݨ کوں مکاݨ ݙیوݨ آئی ہے۔ ماتمی عزادارو، میݙی سیݨ ساراں دی مکاݨ جھلی ہے، اٹھی ہے علی دی ولی دھی۔ میݙی سیݨ فرمایا، جیلے میں پہلی دفعہ شام آئی ہم نا، تہاݙیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن پھلاں نال۔ تساں نہیں سمجھے۔ تساں میݙا کیتا استقبال، بی بی آہدی ہے رش بڑا ہئی۔ اگر کہیں مستور دی حسرت بچ ڳئی ہے، جھولیاں بھرو، پتھر مارو، میں حاضر ہاں۔ مرحبا بھئی، مرحبا بھئی، مرحبا بھئی۔ ترائے مامل، بشیر مہاری، شام دی سرحد تے آ کھڑے سجاد دا لٹا ہویا قافلہ۔ امام فرمیندن، اماں کن ونڄݨا ہے؟ فرمایا، کربلا۔ میں بڑا حصہ چھوڑ ݙتا ہے۔ کربلا میل توں، 2 میل کربلا توں پہلے ہک زمیندار ہے، او ویݨ ودا کریندا ہے۔ میݙی سیݨ آہدی ہے، سجاد مامل ٻلہا، میݙی منزل آ ڳئی ہے۔ جناب سجاد آہدن، پھوپھی اماں جے اکبر دی جاگیر دور ہے۔ فرمایا، او ݙیکھ نا تیݙے پیو دے ویݨ ودا کریندا ہے، میݙے بھرا کوں ودا روندا ہے، اینکوں آکھ میݙے ماملاں دے قریب آوے۔ اتھاں آ کے ویݨ کرے۔ ٹرے میرا امام۔ ماتمی عزادارو، اکھاں چوں رت جاری ہے، پورا بدن زخمی ہے۔ اے مومن دے قریب آئن۔ سجاد امام فرمیندن، او بندہ خدا، میرا سلام ہووی۔ اس نگری آلیا مومن سر چایا ہے۔ ضعیف نورانی چہرے تے نگاہ پوئی ہے، بے ساختہ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدا ہے، علیک السلام ایھا الضعیف۔ چٹی داڑھی آلا ٻڈھڑا، میرا سلام ہووے۔ امام آہدے نے، بھل ڳیا ہیں، ٻڈھڑا نہیں، میں بیمار ہاں۔ جیڑھے ماتم ثواب سمجھدے ہو، مومن آہدے، جے بیمار ہیں تاں اپݨا علاج کرا۔ سید آہدے، کتھوں کراواں؟ دنیا تے حکیم ہی کوئی نہیں جیڑھا میری مرض دا علاج کرے، میری مرض لا علاج۔ مومن آہدے، میݙے نال آ، میݙے پیر سامݨے آلے جنگل کوں ݙیکھ۔ جنگل نہیں، کربلا معلی بݨ ڳیا ہے، میݙے نال آ، میں تیکوں کربلا گھن وینداں۔ کربلا دا نام آئے، سجاد آہدن، کربلا نہ گھن ونڄ، میری مرض ہور ودھ ویسی۔ مرحبا بھئی، مرحبا بھئی۔ امام آہدے نے، میرا ہکو علاج ہے جیندا نام موت ہے۔ آہدے، کیہو جئی مرض ہے، کتھوں لڳی ہے؟ سید آہدے، جے سݨ سڳدا ہیں وت سݨ۔ میݙی پہلی مرض ہے، 80,000 بدمعاش دا مجمع ہئی، میری ماں دی چادر لتھی ہے۔ سجاد آہدے نے، میری ݙوجھی مرض ہے، شام غریباں میرے دامن نوں چھکی آئی ہے۔ میں پچھے مڑ کے ݙٹھے، میری بھیݨ دے وال کھلے ہوئے ہن، جیڑھی رو رو کے آہدی ہئی، ویر واصلا، پیو دا قاتل میرا ݙاج لٹ ڳئے۔ آفرین بھئی، میں صدقے ہوواں، آفرین۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ امام آہدن، کہیں کوں ودا روندیں؟ تقیے دا دور ہئی، آہدے، میرا بڑا نقصان ہویا۔ امام آہدن، نہ چھپا، جیں کوں روندیں اوندیاں بھیݨاں دا واسطہ ای۔ آہدے، میرا پیر ہئی جیندا ناں حسین ابن علی ہئی، مارا ڳیا ہے، اوندیاں بھیݨاں کوں شامی قیدی بݨا کے شام گھن ڳئے۔ روزانہ اتھے آ کے ٻاہنداں تے رونداں تے رو کے آہداں، میرا اللہ کݙاں سݨساں، عالیہ شام چوں ول آئی ہے۔ آہدے، میری ماملاں تے نگاہ پوئی ہے، میں روندا پیاں۔ امام آہدن، او مامل تاں میرے ہن۔ جس ویلے میرے امام آکھے، او مامل میرے ہن، جلدی نال ہنجوں صاف کیتیاں۔ آہدے کہیں شے دی ضرورت ہے؟ نال آلی وستی اچ میݙا گھر ہے۔ امام آہدن نہیں، راہ بھل ڳیا ہیں تاں میں راہ ݙسینداں، شیعہ ہیں تیرے منہ چوں میں ہائے سݨنی ہے۔ راہ پچھݨ دا نام آیا، امام آہدن میݙو ݙیکھ، پچھݨ آلا نہیں، میں ݙسݨ آلا۔ میرے امام آہدن جینکوں توں ودا روندیں، میں وی اسے دے رووݨ آلا۔ تیرے میرے رووݨ چ بڑا فرق ہے، توں پاݨی روندیں، میں رت ودا رونداں۔ مومن ڳل اچ ٻاہیں پا کے آہدے اوکھا لتھئی اکبر دا بابا۔ امام آہدن میرے نال آ، انہاں محملاں دے قریب روندے ہیں، مک ڳئی ہے میری پڑھائی آ۔ ماتمیو، مومن تے میرے امام محمل دے قریب آئے نا۔ سجاد امام پھپھی دے محمل دے قریب آ کے آہدے اماں، مومن آ ڳئے۔ مرحبا بھائی، میری سیݨ آہدی ہے، سجاد اس نوں آکھ جیڑھے ٻنیاں تے ویݨ پیا کریندا ہئیں، اوہو ویݨ کر۔ مومن آہدے اوکھا لتھے اکبر دا بابا، رو کے آہدے کݙاں سݨساں زینب شام اچوں ول آئی ہے۔ ایں ترائے ویݨ کیتے نے، ݙو مستورات دے ویݨ بلند ہوئے نے، چپ ہویا ہے۔ علی دی دھی آہدی ہے، اس نوں آکھ ہور ویݨ کرے، میں جنت دی ضامن ہاں۔ ماتمیو، جنت دا نام آوݨا ہئی، جعفر منہ دے بھار جھݨیا۔ رو کے آہدے جیڑھی جنگلاں چ جنت ݙیندی ہے، مدینے آلی زینب ہے۔ سجاد آہدن ڳل لا، 18 بھراواں دی بھیݨ ہے، میں تیرا سجاد ہاں۔ رو کے آہدے کیویں مناں، تیری کمر جھکی ہوئی ہے۔ کمر دا نام آیا ہے، ماتم کر کے آہدے میری اکبر کمر او تروڑ ڳیا ہے، میرا تھی ڳیا ہے چمن تباہ۔ مومن آہدے بھرا بھراواں دے ماݨ ہوندے نا، 24 سالاں چ ݙاڑھی رنگ کیوں تبدیل کیتا ہے؟ باقر دا بابا ماتم کر کے آہدے